ماشاءاللہ سئیں، اے ساݙے بھائی محمد حسین صاحب اتھاں اے ٻکریاں چراوݨ آئے ودن تے ماشاءاللہ انہیں کوں شوق ہے بڑا نعت خوانی دا، صحابہ نال بڑی محبت ہے تے آپ صلی اللہ علیہ وسلم نال وی بڑی کیا ہے۔ اے تے کیویں شوق تھئے نعتیں دا؟ اے سئیں، تبلیغی مرکز ڳیاں۔ اچھا۔ کہاݨی تاں ٻہوں وݙی ہے لیکن اے مختصر کر کے ݙسݨا ہے۔ ساݙے یکے ہن بریولی۔ اچھا۔ بریولی اوندے نال ہے تعلق ہے۔ اچھا۔ تے میرے ماموں ہوݨی ݙو ہن ماموں، ہک دیوبندی ہن تے ہک بریولی ہن۔ تے او میکوں چھوڑن تبلیغ پراݨے مرکز۔ میں وت اتھوں غیر پڑھدا رہ ڳیا، پڑھدا رہ ڳیا، وت میکوں آہدے رہ ڳئے چھوڑ ݙے۔ ساݙا ہک مولوی تارا ودے تاں مختیار، اتھاں پڑھاوݨ آلے۔ اوں نے آکھے نبی دے دشمن ہن تے ایہن قل خوانی نہیں کریندے، اے دین توں ہٹا ݙیسن، مذہب چھوڑ ویسی۔ ابو میرے انہیں میرے ٻہوں سختی کر کے چھڑوا ݙتے مدرسہ۔ اچھا۔ ول میں چھوڑ ݙتے۔ اوں کول بعد وت میکوں آکھے نے مفتی سعید ارشد نعتاں ساݙے جان ݙیوݨ آلا نہیں، کھاوݨ آلا نہیں، جان ݙیوݨ آلا ساݙی جماعت ہے۔ میں ول بھروایم، میکوں ول بڑا پسند ہے۔ اچھا، توں اے والا یکی یاد کر گھدی؟ جی ہاں، ول میں کیوں یاد ہن تیکوں نعتاں؟ میں کم از کم 50 کول اتے۔ اللہ اکبر۔ ہݨ امی عائشہ دی شان تیکوں نعت یاد ہے؟ جی ہاں۔ ول میں سئیں سݨدا رہ ڳیا، میکوں ول سمجھ نہ آندی، میں کہ کیویں ڳلیاں ݙیندن نہیں کافراں کوں۔ میں کہ پتہ نہیں کیا رولا ہے۔ سمجھدا آیاں، سمجھدا آیاں، چپ کر سݨدا آیاں۔ ہݨ سمجھ آئی ہے۔ ہݨ توں ایویں کر، بالکل اے حق۔ اماں عائشہ دی شان دے وچ بہترین ہک نعت سݨا۔ اچھا، ہݨ نعت سݨاوݨ توں پہلے، اے ٻکریاں چوکھیاں تیݙیاں؟ میݙے 10 ہن۔ 10 ٻکریاں ہن؟ جی، 10 پالن۔ اے ابے دے ہن یا تیݙے کلھے ہن؟ ترے چار میرے ہن، باقی ابو دے۔ ابو دے ہن۔ ول ہندے توں گزارا تیرا تھی ویندا تہاݙا؟ جی۔ ابو کیا کریندے؟ ابو تھل جوٹ مل اچ۔ ہاں، اچھا، اچھا، گھر کتھاں ہئی؟ بہاری کالونی۔ بہاری کالونی۔ چلو، اماں عائشہ دے نال محبت بھرا ہک کلام سݨا ݙے، مزہ آ ونڄے۔ تو ہے خا، تو ہے فا، تو ہے جنت کی ماں عائشہ، کوئی دنیا میں تجھ سا کہاں عائشہ، تیری پاکیزگی اور تقدیس کا ہے گواہ خالق دو جہاں عائشہ۔ کتنا آقا اور صدیق میں پیار ہے، ہے اسی پیار کی کہکشاں عائشہ۔ رب نے قرآن میں خود بتایا ہمیں، ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ۔ واہ۔ رب نے قرآن میں خود بتایا ہمیں، ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ۔ ارے تو جس مقام میں کبھی مکیں تھی، خدا نے جنت بنا دیا ہے۔ بنا کے جنت اللہ نے اس میں حبیب اپنا سلا دیا ہے۔ سلام لاتے ہیں شام صبح ہزاروں نوری تیرے در پر۔ تیرے دانت کا چبایا ہوا پسند نبی نے سواک کیا۔ لگے جو پیالے پہ ہونٹ تیرے، اسی جگہ سے نبی نے پیا ہے۔ پیار کتنا نبی کو تجھ سے، سنہرا تجھ کو کہا گیا۔ جو تیرا دشمن نبی کا دشمن، نبی کا دشمن خدا کا دشمن۔ اے ماں علی کی جو بھونکے تجھ کو، وہ بالیقین مرتضیٰ کا دشمن۔ میں کیسے سمجھوں مسلماں اس کو، میں کیسے سمجھوں مسلماں اس کو، ابو جہل سے بھی ہے جو بدتر۔ ہاں، میں کیسے سمجھوں مسلماں اس کو، ابو جہل سے بھی ہے جو بدتر۔ واہ۔ توں شبیر شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے ڄمی زہرا۔ واہ۔ شبیر شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے ڄمی زہرا۔ مقام تیرے نوں کون سمجھے، مقام تیرے نوں کون سمجھے۔ رب نوں سجدہ کرݨ دی خاطر فرشتے تیرے ہن کمی زہرا۔ مقام تیرے نوں کون سمجھے، فرشتے تیرے ہن کمی زہرا۔ رب نوں سجدہ کرݨ دی خاطر رات منگدی ہے لمبی زہرا۔ پردے دنیا دے کڄݨ والی جناب زینب دی امی زہرا۔ حسن حسین دے حبداراں دا کر لے سلام قبول زہرا۔ واہ۔